ودے ہیں۔ تے اساں اڄ گانا نواں بݨیندے پئے ہیں۔ تے تھوڑا جیہا ڈرامہ وی بݨیسوں۔ اے مال ملٹی والا اپݨا ݙیکھو، اوزار سارا کجھ چائی ودے ہیں۔ اے میرا ماما اللہ ݙتا ہے جناب، جیکوں ماما سݙینے ہیں، ساݙا ماما ہے، اساں قدر کرنے ہیں۔ تے جی والا بابا، جی والا، حیاتی رکھے تہاݙی، اللہ خوشحال رکھے، خوش رہو، ساݙی تے دعا ہے بابا۔ دوستو، جے تساں ݙیکھݨا نہ بھلے کرو ساکوں، چھپے رستم بین نال وڄسی۔ اے بین کچھ اچ گھتی ودے، ڈھول میں کچھ اچ گھتی ودا۔ میں کوئی جدی پشتی میرزادہ کائنی، ڳالھ ہے کجھ کہ ہک شغل لینا ہونا میری عادت ہے کہ دوستاں کوں سڄݨاں کوں راضی کرݨ دی خاطر میں آنا ہونا۔ چھپے رستم ٹی وی، اے ݙیکھ گھنو، یوٹیوب تے ونڄ کے ضرور سرچ کیتا کرو۔ تساں ساݙیاں ویڈیو ݙٹھا کرو۔ اچھا، اے اڄ تہاݙے ماما، اساں مامے اللہ ݙتا میرزادے نال تہاݙی ڳالھ مہاڑ کرویسوں، کیونکہ اے وی بڑے ماہر ہن ایں چیز دے وچ۔ ہاں ماما، اڄ کیڑھے شغل میلہ سݨویندے پئے وے ساکوں اڄ بین دے اتے؟ بابا، ایویں تھوڑا جیہا ایویں شو ݙکھیسوں۔ ہاں۔ لمبا چوڑا ٹائم کوئی نہیں، میں پروگرام تے ونڄݨے، صرف میں کہ تھوڑا جیہا شامل تھی ونڄوں۔ ہاں۔ اساں وی اپݨا فن دا تھوڑا جیہا ایویں مظاہرہ کروں بھئی۔ مظاہرہ کروں تاکہ عوام کوں، لوکاں کوں، علاقے والیاں کوں پتہ لڳے بھئی اے فن وی، اے چلدے، اے فن وی ہے۔ ہاں ہاں۔ تے تھوڑا جیہا ایویں اپݨا میں ایویں چہرہ کریساں، تھوڑا جیہا ایویں اپݨا شو ݙکھیساں۔ ہاں ہاں۔ کوئی گیت گانا ہک ادھ کریسوں چا۔ ہاں ہاں۔ تے دوستو، اے تھوڑا جیہا گیت سݨویسن، نال میرے گیت دے گانے بݨا بین وی وڄیسن۔ تے اوندے بعد پٹرول مک ڳئے ساݙا پٹرول، اساں ایݙے بکھے آئے، پٹرول مک ڳئے، ہک موٹر سائیکل ہک ہلی ودے آئے۔ تے لالا ساݙی جیب وچ روپیہ ہی کائنی، ساݙے کول تاں بیڑے جوڳے پیسے کائنی ہوندے جناب۔ نہیں، ڳالھ اے کرݨ دی اے، اللہ بھائی ہمراہی ڳالھ اے کر، تیل تاں چلو ٹھیک ہے، تیل تاں آکھ ݙتے، میں تیری ڳالھ منینا۔ آکھݨ دا مقصد ہے، گݙی ہے ہک تے سواریاں ہن ڈھیر۔ نہیں، میں وی آہدا پئے، نہیں، میں وی آہدا پئے، اوہی موٹر سائیکل چھکی آندے۔ تے آندا بڑی تیز اچوں آندا پئے، بڑا دور ودی آلی۔ ہݨ آ ویسی جیڑھے ویلے نزدیک ہر بندہ ہی ݙیہدا پئے بھئی۔ اے ساݙے کول، ہاں، ݙکھیندے پئے کیونکہ ساݙے وی، او وی ٻیلی ٻانہہ سڄݨ اے۔ تے او تہاݙے سامݨے ݙیکھ گھنو، اے سامݨے آ ڳئے وے، ݙیکھو۔ اے آ ڳئے وے، اے آ ڳئے وے۔ اے نعیم صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ جناب۔ آؤ سئیں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو سئیں؟ اللہ بھائی ہمراہی صاحب، لالا میں شجاع آباد پہنچ آیا۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ تیرا ٻہوں انتظار ہے یار، اے نعیم صاحب نہیں، اے وی ساݙے ہوݨا ہے۔ اتنا انتظار، تیرے بغیر تاں اساں نہیں آسے، ساکوں تاں بڑی مونجھ آئی کھڑی ہے تیرے واسطے بھئی، او اگر او آندے تاں ہاں جی، میرے دوستو، ݙیکھو، چاچا اللہ ݙتا صاحب موجود ہے، اللہ بخش ہمراہی، میݙا ابا، او ابا سائیں، I love you, I love you. ہاں جی، اے میرا پتر کتا وندا ہئی، پیو دی قدر نہیں کریندا۔ میں ابا ہوݨی تیں آکھݨا ہئی۔ او ابا پتر کیا کروں، والا آکھݨا پوندے۔ ہاں جی دوستو، میں موٹر سائیکل چھکیا وال کوئی پتہ کائنی، باغ وچ کھڑے ہیں۔ ہاں دوستو، اڄ تہاکوں اچھے اچھے گانے سݨویسوں، اچھے اچھے تہاکوں ڈرامے ݙکھیسوں، بڑے وی آئی پی ماحول، یعنی کہ اساں ݙیکھ گھنو تہاݙی خاطر خدمتاں کریندے ودے ہیں۔ کݙاہیں تساں ہی خدمت خلق ݙتا کرو۔ میں زیادہ رحیم بخش دے سعودی عرب دے وچ ٻیٹھے نا، میں اوندے اتے بڑا حیران ہاں۔ اڳے کال کریندا ہئی، ہݨ کال کرݨا بند کر۔ ابا، ڈھول نہ وڄا۔ ہاں۔ وڄا، وڄا۔ جی۔ ڈھول وڄا دے، ڈھول۔ ہاں جی دوستو، اے تاں ہے سارا تھوڑا جیہا پرومو تے انہاں دے گانے شام کوں ہݨے آ ویسن، شام کوں رہی ٹائم 4 وڄے گانے آ ویسن۔ جلدی جلدی ساݙے پیج کوں فالو کر گھنو، فیس بک تے لائک کر گھنو تے یوٹیوب تے ونڄو۔ یوٹیوب تے۔ زبردست، زبردست۔ یوٹیوب تے ونڄ کے سرچ کرݨے چھپے رستم ٹی وی۔ ہاں جی۔